حفتا لويني أنا كم عباي حفت خيّة أو جنخي الله أيزخي نابلتايا ليل دم مس حفتا لويني تسمامعة لأليك كريو أيدلن جزو كيتريني إلايا لوين دم سلام تيرسع خوينا هو لايف channel تخطاتلتي زوخانكم كميلهم ليد احنا لهم أنا سلامي إجزابير مسكن همتاني سلام زلخو اسكم لبب زلخو سلام كتكون لي ناي كل جيزات منيتايو ناي زي channel بيسو زوخانكم كمتي تقور لهم برتاخو ما يفيليني نايزي channel حدش تزهونكم دمو لايك نا سبسكرايب من قال بيسو لكم فاتو كرات حواتي إنا لما أنتي بحدش تحست أيام ماتيوكم نهو أتي تحست دما بزعبا ويننا اللي كوم دما عليك مالتي كم زفلت لما أنا أو حيال نحن لخيا إني وابت ليلي لنا ويني مالتي بسينكي عليكي زيها إن عليك حاميمنا حكمنا خمس ناب يكرتا ناب مدقس كفلو كمز تصوعان ويني ميكي حيزات اللي خيدا دما منم أفتي فيديو منم نقر همزي قورو جن بحادا كالو ليلي رخيواتهم بو دينجي زاتا باساج ما حكمنا أتيا مالتي ليلي كوم إنارينا نيرنا مالتي ناب كمزي لهالليت عليك كيدي كرتا حتى خلو يكرتو يتقبلتن بقى ناي حماميك من جس نسو سلالخونا كاب جزي أرحو قلي إيايلا مالتيو بحاجي ليلة أو زي تخكل اللعية لبل تدقاقامي جيكا إفاتي عليك مالتيو إنا وين دمو لا عليكم إلا بالتقبلتو بالكيد بالولتو ليلي داقي الويني دوي لله وين دما حميم أنا بسنكي عليكي هوسبيتال أتي أياننا كيدكي تدفيقي قرطابليا إلوا داقي دوي للي إيه متسي إيه إلى حق تناقيرا مالتيو لابلي اللي تكتكلا وين دما بينا إخوانتي خيدا عبي حفت أيا حيزات خيدا مالتي بحقي إزي عوي كبرت نايسب كبرت ألوان مالتي منا بينا إخوانتي مخنياتو بينا خيدا كل تجيزي قرطحاتي تاتا يقصا أي تقبلتي لابلي قيدة دهلخنا بأسيان عاتين بس نمج أرشها زقن حفت حيزة أيا خيدا مالتينا مالت حفتا خا تحتي لاي قرطا أبكن ده حفتا ساي قرطا حاتي تامي جمريا قدام نت ساياتيانا يقرطا حاتي تحفتي زقبرتكي زبو إخوانانيو عليكون زقورا زبو إخوانانيو أنا بزهز ساعات نحفتي إخوان كون زدقف لغو ناخي زدقف أو قواني خياني هونا هزلا جيقان حفتي سلاز خونا أنا بسماي قرطا خبلاكي إياي إيلاتا مالتيو كلتي أنكيدن ويني أبدأ قريعزا حسيس تراغن أتياي قرطا حاتي تاتا مالتيو مجمريا لحفتخي طفأتني همزي خوانات دخت نقرن ماتيخي قليلا بزح الدلي هابتاي ليلي سلامون سنسرع السلام أي بلتاي كأوز أني حاجن بتعمي أتحتني حفتات حتي لهدي إلى يا أردي أتا مالتينا مجرشو حرا إلى تاليل للا بقى أخبيرك السهل لنا أي كم زكتو للناس لازم أخي أني اللي نعخون أدكي مناكي قليلا أتا مالتينا بلك كاو قدومهم تتكبر نيرا ويني كراداد عنيران يخون أين جن كيدا يكرتانا ملتر هاليت سميتاويت كتكون كالالي اللي إسادمو بس تمجرشا تنادي دايات خاد نيرا تالاليخا أي ترخوي قلا تاهيلان ينفعل عليها نيران بخوم إيو يمثلني أي رادد أي نيران هزي تاياتولا زا سيستراي قرطايلا تاكل نجر أردي أتا حفتي نابا خياتي أتحضر لا أمدك كسيات خونا نجر أني الفلطنا هل خدايكم إلى تزاري بامبر قبل با حما تحسب عينة حفتي أي خونتن قلا إلى تا مجرشا ليلي تردي أتا تحر خندي مالتي كاو وين أتي أدمو يقرأ قبر لي أنا بهل خيات الزاري بكمبر أنا كرد أكيد بأن نيرو نسخي نفسه تاريخي كون دمو حق أخي نسخ بعلت بيت وسلا زخوانكي جن أنا دمو مجرشا نبهلخ أتي أنا لا كما خسميتاوي تكوي نمبر تفأتني أنا إيه أنا كمزي كتكوني بسنكي هوسبيتال كتأتي بسنكي كمزي كتكونس أي دليتي كمزي دليتي أي نبريات لالا مالتي ويني
ካብኡ ሊሊ ደሞ ታትገብር መፂኺ ታትገብርስ መፂኺ በቃ ክሪአኪ ይደለኒ ገለ እያ ኢላ ኣብያታ ማለት ኢና በስተ መጨረሻ ግን ሊሊ ድሕሪ ክንደይ ኮለል ቤት እውን ኮርያትላ ዝሓፍታለ ቤዛኺ ይቅርታ ወላ ኣብ ክንዲ ሓፍቲ ኣብ ክንዲ ወይኒ ኣነ ይቅርታ ክሓተክና ቤዛኺ ይቅርታ ካብኡ ለጥዕና ክትብል ንስኺ ነብሰ ፃሪኺ ሰላምና ዕረፍቲ ዘድልየክና ኣብ ከምዚ ዓይነት ህልኽና ጭኽጭኽ ክትኣቲስ ኣይደልየኪ ከም ሓፍትኺ መጠን ከም ሓፍታ ለወይኒ ለይኾነ ከም ዓባይ ሓፍትኺ ኮይነ ክመኽረኪ ገለ ኢላታ ማለት እዩ ቤት ድማ ሓፍታ ሊሊ ወስኺ ክትጋገለኺ ህድእ በለ ህዝለ ስሜታዊት ኣይትኾኒ ይቅርታ ግበረለን ገሌላ ብልዕመትነታ ሊሊ ድሕሪ ክንደይ ንስኹም ሞተይ ገይርኺ ኣነኮ ከም ጓል ኣንስተይቲ መጠን ንስኻ ትርድእ ለይለ ይኽኣልክስ ኢለና ደደኒ ካብኡ ለህለኽኪ እዩ ኣናዲድን እምበር ብዓብዪ ጥፍኣተኛ ኮስኻ ኣይኮንክን ኣልየኪ ጥፍኣተኛ ምክንያቱ ለሰወይቱ ኣሕሊፉ ልህብ ንሱ እዩ ከምኡ ደሞ ንሱ ገጽ ተዘይህበኪ ነይሩ ንስኽ ናብኡ ኣይመቐረብክን እያ ትብላ ነይራ ማለት እዩ ብልከላ ሓቃ እያ ማለት ኣልየክ ገጽ ተዘይህባ ነይሩ ሓንቲ ግዜ ገጽ ተዝኣስረላ ነይሩ ወይኒ ከነጨራሻ ኣይመቐረበተ የብል ኣነ ማለት እዩ ግን ንሱ ክትርሕቕ ኣይደለያ ብሓቂ ወይኒ ክትርሕቕ ለይደለያ እሱ እዩ ካብ ሂወትካ ክወፅእ ተወለቶ ታኾይንኪ ክትወፅእ ገለ ኢሉ ኸሊእዋ ሓሚሙ ንዒ ረአይኒ ኢልዋ እሳ ከዓ ኣይርአካይ ሓሚመ ተቸጊረላላስ ኣይርአካይ ክትብላ ኣይከኣለቲ ከምኡ ለ በቃ ስኸስ ካብ ጎነይ ክትርሕቕ የብልኪ ተደልያ ሊሊ ትርሓቕ እምበር ለዓይኖት ኢሉ ማለት እዩ ኣሌክና ሊሊ ለወለተ ነገር ትኽክል እዩ ኣሌክ ናይ ዝኹሉ ግባሪ ኣሌክ ዕድል ተዘይህበክስ ንስኸስ ምንም ኣይመገበረክን ካብኡ ለዝገበርክዮ ነገር ኣይብልኪ ንሱ ለልበለኪ ክትገብረ ነይርክዳ እምበር ህልኽከዮ ኣናዲድን እምበር ስኸስ ለልበለኪ ክትገብረ ነይርክና ቀዳማይ በዳልየ ኣብዚ ጉዳይ ኣሌክ እዩ እኒኦ ገለ እያ ኢላ ማለት እዩ ብልከላ ሓቃ እያ መጨረሻ ከምዚ ተባሂሉ ተረዳዲአን ይቅርታ ጌራትላ ሊሊ እውን ኣነ ብሰንከይ ከምዚ ክትኮኒ ኣይደሊ ብጣዕሚ እየ ሓዚነ ኣብ ሆስፒታል ክሪአክ ከለኹ እሞ ከዓ ብሰንከይ ማለት እዩ ብሰንከይ ናይ ማንም ሂወት ክብተኒ ኣይደልን እየና ግን ከይሓሰብክዎ ብህልኽ ለምፅኦ ክብተን ገይረዮ ግን ስለኩሉ ነገር ይቅርታ ሰብየ ተጋገዚ ከክስብ ከዓ የለን እዩ ኩለና ፍጹማት ኣይኮናና ይቅርታ ወላዳ እስኽለ ጥፍኣት ይሃለኽ እምበይ ልዕልናትክ ጥፍኣት ናተ ኢሉ በዝሕና ይቅርታ እያ ኢላታ ማለት እዩ ወይኒ ድማ ሊሊ ድማ ይቅርታ በቃ ይቕሪ ይኾንኪ ኣነስ ለኣሌክ እየ ልሕዘሉ እምበር ለኣኸ ክሕዘልኪ ኣይኽእልን እየና ይቕሪ ይኾንኪ እያ ኢላታ መጨረሻ ብልክዕ ኣናዲድክኒኺ ብጣዕሚ ኢኸ ኣወዲኽኒ ግን ልዕሊ ኣሌክ ንስኻ ስለዘይበደልክንስ ኣነ ላኺ ይቕረ ገይረልኸየ ለኣሌክ ግን ይቕረ ኣይገብረልን እያ ኢላ ማለት እዩ እና ብልክዕ ይቕሬታ ምሕታት ናይ ልባማት ሰባት እዩ ኣብ ልሓለፈለ እኮ ክልተ ግዜ ይቅርታ ኢላ ሓደ ግዜ ዳጊ ሒዝዋ መፅዩ ክሳብ መጨረሻ ሰምዓ ነይራ ሓደ ግዜ ደሞ ብባዕላ ይቅርታ ኢላ ፀፊዓ ሰዲዳታ እያ ማለት እዩ ብልክዕ ትህልኻ የናድድ እዩ ግን ምፅፋዕ ገለ ኣገባብ ኣይነበረይ ትዳሕረዋይ ዳጊ ሒዝዋ ክመፅእ እኳ እያ ፈኪራትላ ኸይዳ እምበር ተቐደመይ ግዜ ክትመፅእ ከላ ይቅርታ ክትብላ ተላ ብትሕትና እያ ይቅርታ ትብላ ነይራ ክሳብ መጨረሻ ማለት እዩና ኣብ ቀረባ ፀኒሓ ሊልላ ንኸኢኽኒ ኢላ ፀፊዓታ ብኸምዚ ወዲ ከምዚ ኢላ ዓብዪ ህልኽ ኣትየን ብንእሽተን ነገር እዩ ዝኾነ ነገር ለዓበየ ልኸድ ወላ ንእሽቲ ወላ ፅቡቕ ነገር ወላ ሕማቕ ነገር ማለት እዩና ብህልኽ እየን ኣብ ከምዚ ኣትየን ዳ እምበር እሰን ዘራኽብ ኣይነበረንን ካብ ሂወትካ ክርሕቕ እያ ክትብላ ተላ ተትሰርሕቕ ነይራ ሰላም ክገብራ ነይራ ነየ ልብል ኣነ ማለት እዩና ግን ደስ ዝብል ነገር መጨረሽኡ ወይኒ ጥፍኣታ ሙሉእ ጥፍኣታ ኣሚና ወላ ትለጥፎተይ ለየጥፎተይ ስለኩሉ ነገር ይቅርታ ማላ ናይ ለባማት እዩ ሊሊ ደሞ ይቅርታ መቐባላ ብጣዕሚ ደስ ዝብል ነገር እዩ ማለት እዩ ምስ ወይኒ ተዓሊቐን ኣለዋ ምስ ኣሌክ ደሞ ፍፃሌ ክዕረቑ ተስፋ ንገብር ምክንያቱ ቆልዓ ትወልድ ያ ሕዚ ብዙሕ ነገር ሓቢሮም ክገብርዎ ዝግባእ ነገር ኣሎና ብሓደ ሓዳሮም ክቕፅሉ ተስፋ ንገብር ማለት እዩና ጎራት ኣሕዋተይ ልማዓንቲ ድምፀይ እኳ መንጎ ስራሕ ኮይኑ ይቅርታ
همز بسنة سرعة انتنا يولخون جن سناتي زتردني ريتو إيه انتني لاني هو تناجيرني هو ناتي حسابات ناتكم ريتو لا أبكم أنت أمت لهم سلت قبر لي مبرتاب تعمية زمسكن لايك شير كم لها ناس ريتو ما يفليني سنة كنيات